دروت و درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمند ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش با۔ بلوچستان، بلوچستان کہ مہر ءِ نام ءَ زانگ بوتگ، کہ اودا تاسے آپ ءِ بہا پہ 100 سال وفا بوتگ۔ بلوچستان کہ اودا جنین ءِ کد بستار سک باز مقدس بوتگ۔ بلوچستان کہ اودا مہمان نوازی ءِ یک روایات بوتگاں، اودا قومی روایات بوتگاں، یک مذہبی روایات بوتگاں، اخلاقی روایات بوتگاں۔ مرچی بلوچستان ءِ تہا پاکستانی کارندہاں یا کہ پاکستانی جبری زور ءَ انچوش ہما قومی یا کہ علاقائی یا مذہبی ہما دود، روایات اور ایتھکس پامال کرتگاں کہ ہچ پش نہ کپتگ۔ لوگانی تہا جنی آدم کشگ بئیگایاں۔ سردار عبدالرحمن کیترانی وڑیں نوکتریں قصہ کہ آیا پاکستان ءِ اسمبلی ءِ تہا نشتگ، پاکستان ءِ فوج اور ایف سی درہاں ہر چیز ءَ باخبریں علاقہ ءِ تہا، بلے آئی وتی ذاتی جیل جوڑ کرتہ اور مروچی اے 2023 ءَ یک حیرانگی ءِ گپے کہ بلوچ جنی آدم لوگانی تہا کشگ بئیگایاں، چاتاں دور دئیگ بئیگایاں، نامعلومانی دستا آوار جنگ و گار و بیگواہ کنگ بوگایاں اور ہچ کس گوشگا اوں نئیں۔ ایش سوشل میڈیا ءِ دورانا، اے ڈیجیٹل زمانگا اے کیف اور حالات بلوچستان ءِ گاں۔ دومی نیمگا ریاست ءِ جوڑ کرتگیں یک سی ٹی ڈی فورسے کہ آ ہوں مروچی نہ روچ زانت نہ شپ زانت، کدی کجام لوگا جنین مردین زالبولاں آوار بجن و برو، انچوش کہ انی ماہل بلوچ ءَ را شہ شال ءَ آئی لوگ ءَ چہ آوار جتگ و برتگ۔ وتی دروگیں ایف I R داتگی کہ ماہل بلوچ ءَ را مان شہ سیٹلائٹ ٹاؤن ءِ پارک ءَ یک گوں بارودی مواداں گپتگ کہ بی ایل ایف ءِ کارندہ ئے بوتگ، گوشگ ءَ کہ یک خودکشی ءَ شتگ، بلے ماہل بلوچ ءِ لوگ چاپا بوتگ، آئی گس ءِ گواہ و دراہ استاں۔ مرچی ہمے کیس ءِ سرا ما گپ جناں کہ جنی آدم پرچہ برگ بئیگایاں اور جنی آدمانی برگ ءِ سلسلہ کدی شروع بوتگ اور ایشی گرودار چون بیت، ذمہ دار کئے ایں اور ریاستی فورس کہ آیانا کمکار کئے ایں، ایشانا قانونی طریقہ ءَ یا کہ میان استمانی حوالہ ءَ ایشاں ما چہ ڈول ءَ داراں۔ ماہل بلوچ ءِ کیس ءَ را آئی وکیل کہ آ عدالت ءِ تہا آئی کیس ءَ، آئی کیس گون ایں اور دومی نیمگا ہمے کیس ءِ سرا کہ کار کرتہ، یک تفتیش کرتہ یا پٹ و لوٹے کرتہ، واجہ عبداللہ عباس، واجہ تاج بلوچ ءَ کہ ہیومن رائٹس ءِ گل ءِ نیمگا چہ کار کنگ ءَ ایں۔ ہمے سرحال ءِ سرا ما گپ کناں۔ مروچی مئے اے دیوان ءِ مہمان ایں، چوناہا ایش کیس ءِ، بزاں مروچیگیں مئے سرحال ءِ کہ ماہل بلوچ ءِ ایشو ءِ حوالہ ءَ ہما کیس ءَ ہینڈل کنگ ءَ ایں کہ آئی وکیل ایں۔ مرچی آ مارا سرپدی دنت کہ ہما عدالتی کاروائی کہ پاکستان ءِ عدالتانی تہا نہ تہنا ماہلی بلکیں بلوچستان ءِ بلوچ جنکانی یا بلوچ زالبولانی ہما قانونی حیثیت یا رنگ چے وڑا ایں۔ عبداللہ عباس بلوچ کہ آ انسانی حق، ہیومن رائٹس کمیشن نیمگا کار کنگ ءَ ایں، آیانی وتی انویسٹیگیشن ءَ کہ میان استمانی حوالہ ءَ بلوچ ءِ ہیومن رائٹس ءَ چے وڑا کار کنگ ءَ ایں، کار کنگ ءِ طریقہ چی ایں، اور آیاں ہوں وتی یک رپورٹے جدائیں پیش کرتگ کہ ہمے رپورٹ ءِ سرا ایشی انویسٹیگیشن ءِ واجہ تاج بلوچ ایں کہ تاج بلوچ ہمے انویسٹیگیشن ءِ سربراہ ایں۔ تو ما تاج ءَ را گوں اے جست ءُ پد کناں۔ جی عبداللہ صاحب، ما گوں تو کناں بندات ءَ کہ شما چوناہا اے کیس ءِ بابت ءَ، چونکہ پاکستان ءِ ریاستی ایف I R گوشی کہ آیانی بیان و شمئے بیان ءِ تہا سک باز تضاد ہستاں کہ پاکستانی ایف I R ءِ مطابق ءَ آ گوشی کہ ایش ماہل بلوچ بی ایل ایف ءِ کارندہ ئے بوتگ کہ آ وتکشی ءِ پلان ءِ تحت ءَ کہ آنا مخبری بوتگ، آ شتہ سیٹلائٹ ٹاؤن ءَ ہما لیڈیز پارک ءَ گرگ بوتگ، آنی رپورٹ ہمے وڑ ءَ داتگ۔ بلے شما ایشی اگینسٹ ءَ دگہ رپورٹے داتا، شمئے ہمیشی کیس ءِ پشدر قصہ چی آں اور گرگ کجا بوتا؟ آیا واقعی پارک ءَ چہ گرگ بوتا یا گسا چہ گرگ بوتا؟ جی مہربانی، شمس۔ ماہل ءِ کیس واقعہ جند اے وڑ بوتا کہ 17 فروری ءَ شپ ءِ 11 ءِ ٹیم ءَ اے گونڈ چک لوگ ءَ واب بوتگاں۔ پولیس اتکا ہمے کالونی ءِ چوکیدار گپتگ و برے چوکیدار لٹ و کٹ کتگ و زرتا آورتا ہمے لوگ ءَ، لوگ ٹوکتگاں، گونڈو واب ءَ پاد اتکگاں۔ شنکہ دروازگ پک کتاں، گڑا اے سپاہی بوتگاں تو لہتے انٹیلیجنس ءِ مردم بوتگاں، اے پترتگاں لوگ ءَ، لوگ سجہیں چاپا جتا، لوگانی کباٹ پٹتگاں تو ایدگہ جاگہ پٹتگاں تو یک وہدے آ اشاں ہمے گونڈو اے مئے ہستیں ہمودا بانڑی کہ گون بوتا، ایدگہ کوٹی ءَ چہ کشتا آورتگ و بیگے پیش داشتا کہ اے بیگ کئی ایں؟ چشتم بیگ من نئیتا، مئے لوگ ءِ بیگ نہ۔ گوشاں بیگ پک کتا تا تہا لہتے وردی انت و چیزے زر انت و لہتے اسلحہ ای مان بوتا۔ گڑا اشاں گوشتا کہ اے بیگ کہ استے ماہل ءِ الماری ءَ چہ در کپتا۔ اے گونڈو گوشتا اے بیگ مئے نہ ایں، مئے لوگ ءِ بیگ نہ ایں۔ ایشاں چدا اے جنین چک سجا چہ زرتگاں شتگاں، ماہل بوتا، بی بی گل ءِ مات بوتا، بی بی مہناز، بانڑی ایں، بی بی گل ءِ گوارزتک ایں، ءُ آدگہ ماہل ءِ جند ءِ دوئیں کسانیں زہگ بوتگاں، شاں برتگاں، گوشگ انفارمیشن ہمے وڑیں کہ اسپینی پولیس اسٹیشن ءَ سی ٹی ڈی ءَ ہمودا شاں برتگاں۔ اودا شاں اے سجہیں مردمانی چم بستگاں، بلے چہ بندات ءَ ماہل ءِ جند کہ استیں جتا یک کوٹی ءَ کتگے ءُ اے گونڈو ءُ اے بی بی ءِ پیرزالیں مات آ جتا یک کوٹی ءَ کتگاں۔ ءُ اے مردم کہ ہمے کوٹی ءَ نادینتہ بوتگاں، ایشاں اے سجہیں شپ ءَ کہ انٹروگیشن کنگ ءَ بوتگاں ماہل ءَ، ماہل ءَ لٹ کٹ اش کتگ کہ گونڈوان ءُ ایشاں آئی کوکار اش کتگاں۔ ءُ سہب ءِ سرا تقریباً 10 بجے ٹیم ءَ اے مردم اش ہرچی کہ جنین چک ءُ ماہل ءَ چہ ابید ایش گوشتگاں کہ شما تیار بے، شمارا ما یلہ کنگ ءَ ایں۔ ایشاں جست کتگ کہ ماہل، گوشتہ ماہل ءَ ما یلہ نہ دیں، آئی خلاف ءَ، آئی کرا اسلحہ برآمد بوتگ۔ گڑا ایشاں آورتگاں ہمودا گیابانی ءَ یلہ داتگاں، تو 1000 کلدار دست ءَ داتگاں کہ برو لوگا ءُ کسی کرا گپ مجن، اگہ شما گپ جا ءُ ایشی نتیجہ شر در نئے۔ یعنی مردم چمودا پادانی آہاں بوتگاں، تا روڈی آتکگاں، تا کمبرانی روڈ ایں، اے پدا چمودا چہ شر رکشہ گپتگ ءُ واپس اتکگاں لوگا۔ نوں پولیس ءِ ہمے یکیں روچ ءَ سی ٹی ڈی ءِ ہمے بیان اتکگ کہ ما جنین چہ سیٹلائٹ ٹاؤن ءَ ڈن ءَ گپتا پارکی نزیک ءَ، ءُ آئی ءَ یک بیگے گون بوتا، بیگ کہ ما وہدے پٹتا ما چارتا تا یک خودکش جیکٹے مانی۔ بلے چہ کہ سی ٹی ڈی ءِ اے اولی واقعہ نہ ایں، سی ٹی ڈی ءَ ایگزیکٹلی ہمے یکیں پیٹرن ءَ گوستگیں سال ءَ حفیظ بلوچ ءِ کیس ءَ خضدار ءَ اسٹوڈنٹانی دیما گیپتے بارتے ءُ اگاں تو ایف I R ءِ ما کنٹینٹ ءَ ہم بچارے، آ ایگزیکٹلی ورڈنگ ہم آلموسٹ سیم ءَ کہ ما حفیظ بلوچ ءَ ہم گوشتگ کہ ما ڈیرہ ملا جمالی کرا نزیک ءَ مخبر خاص ءَ کہ مارا حال داتا، ما شتا تا مردے یا بیگے بڈائیں ءُ بیگ کہ ما پٹتا، بیگ توکا اسلحہ ءُ چیز مان بوتا۔ پیٹرن ءِ جند ایگزیکٹلی ہمے یکیں ایں۔ ءُ ایشی واسطہ اشیں کہ مئے کرا پکچر، پوٹو ءُ عکس ہستاں، ہمے لوگ ءِ کہ لوگش پٹتگاں، آ گونڈوانی جند ایں، بی بی گل ءِ مات ایں، بی بی مہناز ایں، آ آئی وٹنس ایں واقعہ۔ پولیس ءِ اشیں کہ اے اسٹیٹمنٹ ءِ جند ءَ ما رد کنیں، اے دروگ ءِ سرا ایں۔ جی عمران صاحب، تو چی گوشے، ہمے سی ٹی ڈی فورس ءِ وتی جند ءِ قانونی حیثیت چی ایں؟ یک سی ٹی ڈی ءِ قانونی حیثیت ظاہر ہے ہمیش کہ ریاست ءِ بنائینوکیں یک ادارہ ءِ، آئی توکا ریاست ءِ تنخواہ زوروکیں ملازم آں، تو ریاست ءِ ادارہ بو، ریاست ءِ ملازم بو، انچو کہ آئی آدگہ ادارہانی حیثیت ءِ ہمے وڑا ایشی حیثیت ءِ، چونکہ اے ٹی ایف ساری ءَ بوتا اور نو سی ٹی ڈی ءِ۔ باقی ایشی کہ صرف نام مختلف آں۔ مردم ہما ہاں، ادارہ ہما ہاں، پیٹرن ہما ہے، نو فی الحال صرف یک نام حیثیت ایسی استعمال کنگا ہاں۔ مئے کرا کہ ایف I R کہاں چالان کہتے اور چالان توکا ڈیٹیل ڈاکومنٹس کہ کہاں، وہدے کہ ما چاراں، تھانہ ہما کونے تھانہ ملازم، ہما کونے ملازم، ایس ایچ او ہما کونے ایس ایچ او ہے، بلے نام سی ٹی ڈی استعمال بوگے۔ ما کہ گندگا ظاہری طور پہ صرف نام ہے حدث کا، باقی انچو کہ عبداللہ صاحب نام گپت، اسپنی روڈ ءَ، ادا ہمے ایس پی کے پشتے اور اسپنی اور ہزارہ ٹاؤن درمیان ءَ ہمے ایشاں جاگہ بنائینتا، کونے بلڈنگ ءِ، نوکیں بلوچستان یونیورسٹی ءِ کیمپس ءِ، سی ٹی ڈی ءِ ہیڈ کوارٹر یا ہیڈ آفس کہ گوشے، ہمیدا ءَ رن کنگا ءَ، مردمان ہمیدا داراں، چاہے آ کہ مسنگ باں یا ہر حساب ءَ باں۔ ظاہری طور پہ سی ٹی ڈی کئے ما نزاناں، لیکن آ در پردہ انچو لگی کہ اے پورا اے یک آں اور اے پولیس والا یا اے کہ ملازم آں بیفور the courts کہاں کس کمپلیننٹ ہے اور کس آئی وٹنس ہے، کس انچو جنرل وٹنس ہے، اے ہما سابقہ پولیس والا ہاں۔ اور ما کہ نو جرا کنا، انویسٹیگیٹ کنا، نو مسئلہ ایش ہے کہ بحیثیت وکیل نو ادا من گپا ہاں تو منی خاطرہ ایشو ایش ہے کہ منا وتی ظاہر کلائنٹ بھی سیف سائیڈ دے گی اور چوشے گپے مہ دے کہ آ کیس سرا افیکٹ بکا یا پراسیکیوشن چے بہ بی، ایکٹیو بہ بی، ہمے خاطرہ ما حال کیس سوشل میڈیا ہم من زیادہ تر نہ کمپیننگ کتا نہ ٹویٹ چیزے کتا کہ I am part of that case۔ لیکن آ کہ بیاناں چیزاں گنداں انچو لگی آ ہچ نزاناں کہ بھئی منی نام ءَ بیان ءِ چیز ریکارڈ کنگ بوتا، من اے کیس ءِ توکا گواہ ہوں یا کیس ءِ من وٹنس ہوں۔ چک کیس من ذاتی طور پہ 25 سے 30 کیس چلائینتا، بیفور the court آ مردم کہاں ہچ سرپدی نہ داراں کہ آئی ءَ کجام حساب گواہ بنائینگ بوتا، آئی ءِ رول چے دیگ بوتا۔ آئی وٹنس ءِ، ڈاکومنٹسانی وٹنس ءِ، ہما کہ انسیڈنٹ ءِ آئی وٹنس ءِ، آ بالکل سرپدی ہی نہ داری۔ دو سئے انچو بھی کیس بوتگ منی دیم ءَ انو کہ کراچی ءَ من کیس چلائینگ ءَ تو شعیب ءِ، چے والا ہمے کراچی والا، شعیب ءِ ہمے داد محمد۔ آئی توکا گواہ اتکا بالکل لرزگا ایں، جنوری ماہ ہید کنگا ایں، انچو کہ ما انویسٹیگیٹ کنگ شروع کو۔ ادا کئی کفایت، ماسٹر کفایت کہ کیسا کمپلیننٹ اتکگا، آ کمو انچو بالکل تستگا، کمو بچت کپگا چے۔ صرف اے وجہ چے کہ آ ڈاکومنٹس بنائینا، آئی ءَ انویسٹیگیٹ ہر چیز کنگی بیت، وت کننت، پدا تھانہ ءِ حوالہ کنگ کہ جی، ایشان فل اپ کنے یا ایف I R وتی مردمانی نام مان۔ اچھا، نوں لیگلی من ادا یک گپے جنا کہ ماہل ءِ کیس ءَ C T D F I R کرتا، ایف I R 17 تاریخ ءَ ایں، وہدے کہ پبلک بو میڈیا آت۔ اچھا، پدا فیملی ءَ کہ روڈ بلاک کو، دھرنا دات کہ جی شپا گوں مئے وڑے واقعہ ءَ بوتا اور ایشان پورا فیملی ابڈکٹ کرتا برتا، پدا کہ مائنرز آں اور ماتی اور آ کہ دگہ گونڈو یا ایشان یلہ داتا کلی کمبرانی ءَ کہ 1000 روپی داتگی کہ رکشہ پکنے ادا چہ بروئے اور کسے گوں گپ مجنے، اے پدا مردمانی گوں ما رابطہ کنا اور چیزا را اوپن کنا۔ لیگلی ایشے کہ ایف I R time, روچ، وہد اے سجے کاؤنٹ باں اور انویسٹیگیشن ایک پروسیس ہستے کہ ایف I R پیش سرا بی، انویسٹیگیشن پیش سرا بی، انسیڈنٹ پیش سرا بی، اے سجنانی لیگل پر وکیل بینیفٹ زوری، باقاعدہ پروسیجر ہستے لا ءِ توکا۔ اچھا، 18 تاریخ ءَ دھرنا ءِ، دھرنا ءِ گوما مذاکرات بی، پدا گوشیتے کہ جی منڈے ءَ شما بیائے کورٹ ءَ، ادا ما آئی ءَ بیفور the court produce کناں، چونکہ سنڈے ہے اور شما ملاقات ءَ بھی اتک کت کنے۔ لیکن ایف I R کہ وہدے کئیت، ایف I R 17 تاریخ ءَ کہ اور ماہل ءَ مجسٹریٹ ءِ دیما، اے نہ کہ ہما کہ آئی ٹرائل کورٹ ءِ، پروسیڈنگ کورٹ یعنی اے ٹی سی ءِ یا سیشن کورٹ بوت کت کن، اے ٹی سی اور سیشن کورٹ یک کن، لیکن اے ٹی سی ءِ کہ لا ءِ عام مجسٹریٹ ءِ یا سیشن کورٹ ءِ لا چہ بالکل ڈفرنٹ ءِ۔ ایشان ایک سیپریٹ ایکٹ بنائینتا، اینٹی ٹیررزم ایکٹ ءِ، اور آئی توکا ایکسپلوزو وغیرہ ہما اوفنسانی بنیاد ءَ چارگ بیت۔ ایشان 17 تاریخ ءَ ہی ماہل پیش کرتا مجسٹریٹ ءِ دیما اور فیملی ءَ گوشگاں کہ 20 تاریخ ءَ منڈے ءَ۔ دومی ایشے کہ انچو نوں عبداللہ صاحب بھی وتی گپ ءِ توکا گوشگا کہ شپا 11 بجہ ءَ چاپہ جنگ بوتا گسا۔ اچھا، پدا ما بیسیتی وکیل چاراں، ما کہ متعلقہ تھانہ سی ٹی ڈی آفس ٹریفک ءَ بھی وتی ذہن ءِ توکا کناں، روڈان کناں، رشان کناں، حالاتان کناں کہ بھئی سیٹلائٹ ٹاؤن گیسسکا ایشی ءَ گھنٹہ چہ تو گیش لگتا ادا سر بوگا، ناک کنگ، انٹر بوگ، ادا انویسٹیگیٹ کنگ، ایشان باقاعدہ جتا، کم از کم گھنٹہ و ادا لگتا۔ نوں اے ایم اور پی ایم ءِ حسابا بھی ما چارا شپ 11، مطلب ایشی کہ 12 اور 12 چہ گیش گسا بوتگا۔ ایف I R 11 بجے گے، 17 تاریخ گے۔ ایشی مطلب ہے ایف I R پیش سرا ایشان کتا، کہانی وتی پیش سرا بنائینتا، ٹاسک کہ استے آئی نومینیشن، آئی پوائنٹ آؤٹ کنگ پیش سرا بوتا۔ نوں اے تیاری گوما سیدھا گسا اتکگاں، وتی بیگ آرتا، ایر کرتا، ماہل ایشان برگی بوتا، کیس کنگی بوتا، ایشان کرتا۔ اے ہما کہ ایف I R contents ہم من گندگا ہوں، منی ذاتی طور پر ریسرچ ہے، آئی بنیاد من گوشگا ہوں۔ منڈے ءَ کہ ما شتا اے ٹی سی کورٹ ءَ، منڈے ءَ ایشان بالکل نیارت۔ یک چیزے مارا شک بو کہ ہمے جج کہ آئی کرا چارج ات، چی کہ اے ٹی سی کہ جج ہے، آ چھٹی آئیں، مین سیشن جج آ چھٹی آئیں، تو یک دگہ ججے ایڈیشنل جج آ چارج دیگ بوتگ ات، ایڈیشنل چارج۔ اچھا، آ سرپرائزنگلی کورٹ کہ ہما آفیشل ٹائم ہے، آئی ءَ چی بھی لیٹ نشت وتی آفس ءَ۔ تو کم منا شک بو کہ بلکہ اے کار انت یا ایشان سرپدی است یا منا ایشان دیست شاید نوں نیارگا انت۔ تو من وتی باقی ٹیم ءَ ذمہ داری داتگ۔ دومی روچ ءَ مارا معلوم بو کہ اے تو جی سیٹرڈے ءَ ایشان پیش کرتا۔ اچھا، اے ریلی، دھرنا، سجے چیز آئی پیش کنگ ءِ رندا بوتگا۔ مذاکرات و ٹیبل ٹاکے یا فیس ٹو فیس ڈسکشن ءِ، اے سجے آئی پیش کنگ ءِ رندا بوتگا۔ لیکن ادا اے سجے گپانی توکا منی پوائنٹ ایشے کہ ایف I R پیش سرا لاج کنگ بوتا، آئی نام پیش سرا چہ مان کنگ بوتا، جی مخبر خاص نے اطلاع دی، ہم وہاں پہ گئے اور یہ بیگ ملا، یہ چیزیں ملی۔ تو گپ ایشے کہ جی اے بیگ ہر 10 قدم ءَ تئی چوکی آں، ہر 10 قدم ءَ تئی سیکورٹی فورس نشتگا، پیٹرولنگ ایف سی ءِ الگ ہے، پولیس ءِ الگ ہے، سی ٹی ڈی ءِ الگ ہے، لیویز ءِ الگ ہے، ایون آرمی ءِ کہ تو اے بیگ ءَ یک انسانے ءَ، یک دستے ءَ، یک جاگے ءَ چہ آتکا، آرتا، روڈ ءِ تھرو ءَ آرتکا، پیدل آرتا، سائیکل آرتا، گاڑی ءِ توکا آرتا۔ عمران صاحب، یک گپے کمو جست کناں، ہمے کہ تو گوشے، ببخش، ہمے کہ تو گوشے کہ ایف I R پیسرا ایشان درج کرتا۔ چے مطلب ہے؟ مطلب ہما پارکے کہ ہما گپا کہ پارکے گوشگا شاہی پیسرا یا کہ لوگے روگا چہ پیسرا، تو کجام گپے ادا اشارہ کنگا ہے؟ بالکل، بوت کا ایشان روچا کرتا، بوت کا ایشان دو روچ پیش سرا کرتا، بوت کا سہ روچ پیش سرا کرتا۔ ایف I R legally ایشے نا، ترا یک سرا شک ہے کہ جی اے بڑے مخبر خاص ءَ ترا اطلاع دات نا، تو مردم نام اے جست اش کہ تو چی ءَ چہ پیسر کرتگی، چہ گسے چاپا چہ پیسر؟ گسے چاپا و گرگا چہ پیسر۔ بالکل۔ گسے چاپا آئی گرگا چہ پیسر ایف I R کرتا، آئی ءَ نامینیٹ کرتا۔ بلے آ گوشی کہ ما پارک ءَ گپتا، مقصد ایش کہ اسکرپٹڈ کہانی ہے، اے کہانی پورا ایشاں بنائینتا، وتی نریشن آئی توکا مان کرتا۔ پارک ءَ تو چشیں، ایشاں چشیں سی سی ٹی وی کیمرہ یا دگہ چشیں ثبوت است داتگش عدالتی صورت ءَ یا کہ ہمے ایف I R کہ آ دئیگ انت اے قانونی رنگ ءَ، گڑا ایشرا چون شما، چون چارے شما چون؟ ایف I R صرف فرسٹ انفارمیشن رپورٹ ہے۔ فردر ایش کہ نوں 14 روچ اس کا ریمانڈ ہے۔ تو ریمانڈ کہ رند وہدے آ کورٹ ءَ کاہاں کہ مطمئن کنا کورٹ ءَ را کہ فردر آئی انویسٹیگیشن خاطر لوٹی یا نہ، آوانی انویسٹیگیشن کمپلیٹ ہے۔ نوں چالان جمع کنا، چالان توکا گڑا ڈیٹیلڈ بھی ہما واقعہ ہے کہ جی ما چون شتا، مارا چون اطلاع ملیت، مئے گواہ گواہ کئے ات، کئے چشمدید گواہ ہے، کئے آفیشل، کئے پرائیویٹ، ریکوری چے بو، فردر ایف ایس ایل خاطر، ہما چے الیکٹرانک تو گوشے بایولوجیکل، چے خاطر، ایگزامینیشن خاطر دیم they, forensic یک پروسیس بیتے، آ چیزانا سجنانا ایگزامینیشن کنا۔ ادا چے نوں زانگ بی، ایشانی کہانی باقاعدہ میپ وغیرہ بوت کت کن۔ لیکن آئی چے پیش سرا من عرض کنگا ہوں کہ اے 11 بجہ ءَ اودا گسا موجود بوتگا، شپ ایشان واب ءَ چہ فیملی پاد کتا، آ واب بوتگا، یعنی لیٹ آورز بوتا شپ ءَ۔ پدا لیگلی یا چون یا اے ایم اور پی ایم والا حساب ءَ چارے، ایشی مطلب ہے 12 بجہ رندا تو پی ایم بوتگی، تو روچ کنورٹ بو، چینج بو۔ اے فرق ہے۔ اچھا، 11 ٹائمنگ بھی ایف I R ہے، ہمیشہ گسا شتگا، 17 تاریخ ایف I R ہے۔ ایشان ایڈمٹ کو 18 تاریخ ءَ۔ ٹھیک ہے، اور اے گوشت کہ 20 تاریخ بفور the court پیش کنا ڈیورنگ نیگوسیشن۔ اچھا، لیگل پروسیجر ایشے تو باقاعدہ پیش سرا چے نزانگا ہے کہ کیس کجا ہے، تو ہمیں ایف I R contacts جالے گا نا، ہمیشہ مخبر خاص ہمارا اطلاع دا۔ ما توکا شتا، فلیٹ توکا، ما الماری پرشت، ما بیگ کشت، ما جست کو کئے کئیے گے، جی ماہل مارا وانٹڈ ہے۔ اے آئی ایف I R narration ہے یا کانٹیکٹس ہے۔ جی ٹھیک ہے، برزا کیا ٹائمنگ دئیگا ہے؟ لا اے وڑ نگوشی، من لیگل پروسیس ہے گپاؤں، اے لیگل پروسیس ہے۔ تو شتے، ترا اے ملت، نو تو تانا برتے، نو ایف I R لاج کو۔ ایک انویسٹیگیشن بھی، ریکوری بھی، اریسٹ بھی، ایف I R آئی رندا لاج کنگ بھی۔ تو اے آئی وتی ٹائمنگ توکا اور میں کہ انویسٹیگیشن ہے یا فیملی گوشگا ہے، لواحقین گوشگا، ایشی مطلب ہے ایف I R پیش سرا لاج کنگ بوتا۔ ہمے تاج صاحب، من کائیں تئی نیمگا، یک ایشی کہ جتا جتائیں گپاں، یک لہتیں بلوچانی نیمگا، یک پاکستانی ریاست نیمگا، مطلب یک ایف I R گوشی کہ مارا مخبری رستا، یک بی ایل ایف مردمی بوتا اور جیکٹ آئی کرا در اتکا، ہر چیز کہ آئی وتی گوشتا، ما اے گپانی درہ جتا۔ پدا بلوچ ادارہانی نیمگا، بازیں بلوچ پارٹی نیمگا آ گوشگا کہ ایش بگندے یک چاپائی بوتگ کہ بلوچ ہیومن رائٹس ءِ کہ ما ورکر کہ کار کنگ بوتگ، بی بی گلی وجہ ءَ چہ آ گرگ بوتگ، گوں واقعی گسے تہ چاپا بوتگ۔ ایشی ءَ چہ ابید تو یک وتی ادارہ ءِ نیمگا، انسانی شمئے ایچ آر سی بی ءِ نیمگا یک رپورٹ تو جمع کرتا، تو پیش کرتا، تئی پدا جتائیں تو گوشے کہ نہ ماہلی مرد ءِ براس و آئی مرد ءِ براس ءَ را، آئی ماہلی مرد و مرد ءِ براس ءَ را دوئیناں بی ایل ایف ءَ وت جتا کشتگاں۔ نوں تئی رپورٹ اے رنگا انت، اے انویسٹیگیشن ءِ سربراہ تو بوتگ ئے، نوں جست اش انت کہ آیا نوں ہمے گپا تو پہ پاکستان ءَ رد دئیگ ءَ جنگ ءَ ئے یا واقعی بی ایل ایف ءَ وتی جند ءِ ممبران ءَ وت جتا کشتا؟ ہبر باز بوتاں، یکے بو ماہل ءِ کیس کہ ایف I R و اے اسٹیجڈ گرفتاری کہ یا شپی ءِ وہدا تو روئے لوگے پروش ئے، اود ءَ پیریں زالاں اذیت کن ئے، کسانیں زہگاں اذیت کن ئے، یا برے تو درستانی دیما پوریں لوگ ءَ پٹ ئے، اے دیما دیما و ہچی نے۔ پدا تو یا بیگے کار ئے، ہمے لوگ ءِ توکا زہگانی دیما پچ کن ئے و سلاہ پیش دار ئے کہ ما چشمے لوگ ءَ درگیتکا۔ پدا تو اے مردماں برے سجے شپے ءَ اذیت کن ئے و سہب ءَ تئی پدا ایف I R ہمیش انت کہ منا مخبر خاصے ءَ حال داتا و ما پارکے ءِ تہا گپتا۔ اے بو یک سیٹنگے کہ یا اسٹیٹے کہ یا چوناہا فارملی یا انٹرنیشنلی یا لیگلی ذمہ دار ایں ہمے شہریانی پروٹیکشن ءِ، ہمیشانی ویل بینگ ءِ، ہمیشانی زندگیانی بہتری ءِ، ایشانی تعلیم ءِ، ایشانی صحت ءِ، ایشانی روزگار ءِ، ایشانی خوراک ءِ، ایشانی تحفظ ءِ۔ آئی ءِ بدل ءَ یا ریاستے پوریں آ روت و اے پیمیں کار کنت و مردماں اے پیما چست کن۔ دومی ہمیش کہ ایف I R ءِ توکا لکھتگ کہ اے بی ایل ایف ءِ سوسائیڈ اٹیکر ءِ۔ بی ایل ایف ءَ را جنگانی توکا تنے وہدی دیما زانگ نہ بیت، تنے وہدی جنگانی توکا جنین سولجر ءِ ریکارڈ نیست انت۔ بی ایل ایف ءَ را تنے وہدی سوسائیڈ اٹیک ءِ یا کہ خودکش حملہ ءِ ریکارڈ نیست۔ ریکارڈ ما چوشیں چیزے نہ دیستہ کہ کجام جاگہ ءَ خودکش حملہ بوتہ و بی ایل ایف ءَ ریسپانسبلٹی قبول کتہ، یا کجام جاگہ ءَ یا جنگ ءِ توکا یا جنینے کسے جنگ بوتہ و بی ایل ایف ءَ گوشتہ کہ اے جنین منی ممبر بوتہ و پلان جاگہ ءَ حملہ ءَ شتہ۔ اے ریکارڈ نیست انت۔ سیمی نیمگ ءَ ہمے گوشگاں کہ چونکہ اے زال ءِ مرد بی ایل ایف ءَ بوتہ، ہمے واسطہ ایشی ءِ گوں بی ایل ایف ءَ کنیکشنز بوتگاں۔ ایشی ءِ مرد ندیم و ندیم ءِ برات بوتگاں بی ایل ایف ءَ۔ و اے ہبر چہ کس ءَ چیر ہم نہ انت۔ ہما وہد ءَ کہ بلوچستان ءِ توکا ابتدائی صورت ءَ یا سیاسی جنبشے شروع بوتہ، سجہیں مردمان ءَ پہ وتی مردمان بزگ بی۔ درہیں مردم گنداں منی میتگ چون بزگاں۔ ہر کس زاں مارے تپی ءِ علاج ءِ واسطہ چہ زامران ءَ روگ کپی کراچی ءَ۔ ہر کس زاں اودا کلگی درمانے نے۔ اے سجہیں بزگیاں مردم سیاست ءِ نیمگ ءَ برتگاں۔ سیاست ءِ ہر کس ءَ نام گپتہ تو لوگ سوتکگاں، مردم مجبور بوتگاں بے تچن چیر بباں۔ آ کہ چیر بوتگاں کجا رو؟ چیر کہ بی کوہ ءَ رو لازم۔ و 2016 ءَ، دسمبر 2016 ءَ ندیم و ندیم ءِ برات بلوچ خان بی ایل ایف ءِ کیمپ ءِ توکا کشگ بوتگاں۔ و حال ہمیش انت کہ بی ایل ایف ءَ جتگاں، کجام ریزن ءَ جتگ انت یا بی ایل ایف وت وضاحت کت کن۔ و ہما پارٹی کہ آرا جنین خودکش ءِ ریکارڈ نے تو آ پارٹی ءِ نام دیگ ءَ۔ آرا جنین سولجر ءِ ریکارڈ نے تو گوشے اے ہمائی ممبر ایں۔ ایشی مرد و مرد ءِ برات بی ایل ایف ءَ کشتگاں، پدا تو گوشے کہ بی ایل ایف ءِ ممبر ایں۔ اے سجہیں اسٹیجڈیں چیز اصل ءَ معاملہ ءَ را مزید پیچیدہ کن و ہمے پیش داری کہ اے وڑ نہ ایں، اے پیم کہ اسٹیٹ گوشگا ایں، چیز اے پیما نیاں۔ چیز سک باز گیشتر کمپلیکیٹڈ کتگ انت۔ جی۔ شمئے انویسٹیگیشن ءِ سورس چی ایں؟ شما تک کجا چون انویسٹیگیشن، مطلب، اے رپورٹ کہ شما جمع کرتہ، شما اے گپ ءَ کنگ ءَ ئے؟ چوناہا اگاں آرگنائزیشن ءِ گپ ءَ، آرگنائزیشن ءِ ریپرزنٹیٹیو چوناہا عبداللہ ایں، ما باید ہبر مکناں آرگنائزیشن ایشوزانی سر وت انچو، اے واسطہ کہ آ گیشتر اپڈیٹ ایں، نمبر 1۔ نمبر 2 ہمیش ایں کہ اسپوکس پرسن ایں۔ ما پیسرا ہوں چیئرمین بوتگاں، نوں کوآرڈینیٹر آں۔ اے انویسٹیگیشن مئے کرا ہر کیس ٹو کیس فرق کاں کہ یک کیسے کیت ایں، اے پلان سنگت ءَ گوں انویسٹیگیٹ کنگا، ایندگہ سنگت ءَ کمک کنگ کہ مردم اتکا 3:30 ہمے کرا کہ ما غریبیں مردم ایں، آ پہ مزنیں آرگنائزیشن نہ ایں، مارا انکری مزنیں لنک ایں، ہمے دو چار مردم کہ ویسٹ ءَ خلیج ءَ سرش کپتہ، کسے نیم گھنٹہ دات کا، روچے توکا کسے گھنٹہ دات کا، و مئے کارانی جند چونا عبداللہ سربراہی ءَ روگا ہم دیما، و گیشتر انفارمیشن ہمائی کرا ہم، بلے انویسٹیگیشن ہر کس بکن، آئی مستریں سورس انسان ایں۔ ہیومن سورس ءَ بغیر دگہ سورسے نئی انویسٹیگیشن ءَ را۔ انوں اگاں ما ماہل ءِ کیس ءِ سرا ہبر ایں، سرکار گوشی کہ ما ماہل ءِ کرا اے چیز در گیتکگاں، آ وتی یا مردمی ءِ نام ءَ گرگا ایں کہ فلانی فلانی گواہاں، سب انسپکٹر فلانی و ایس ایچ او فلانی۔ و ما وہدے گوشیں کہ اے لوگ 11 بجہ چاپہ جنگ بوتہ و بی بی مہناز و اے سجہیں مردم اذیت کنگ بوتگاں، ما ہم ہمے گوشیں کہ اے تو انٹرویو کنگ کہ چے بوت و چے پیما بوت۔ مئے کرا اے سجہیں انفارمیشن چہ ہیومن سورساں پیداک انت۔ مردماں جست پد کنئے کئے بو، کدی بو، چون بو۔ نو صاحب اے ہستاں و اے چیریں چیز نیاں۔ منا نہ لگی کہ پدا چاوران منی ہیالا بی ایل ایف دگہ چوشیں اسٹیٹمنٹ چیزے نیاتکہ اے انویسٹیگیشن سرا کہ ما ریجیکٹ کنیں یا کہ ما نہ کتا یا کہ ثبوتاں بدیے بگر بدر۔ اگر لوٹ انت ایز اے آرگنائزیشن لوٹ انت، پبلک کنگ لوٹ انت، وٹ ایور، ما ظاہر ذمہ داریں آرگنائزیشن ایں، آئی تعین چونا عبداللہ کاں کہ کجا رپورٹ ءِ چیز، انویسٹیگیشن ڈیٹیلز کدی پبلش باں، کجام نہ باں۔ بلے ایشی کہ مئے انویسٹیگیشن ذمہ داریں انویسٹیگیشن ایں و دگہ چین چیزے نیست۔ جی تاج صاحب، ہمے گپا ما دیمترا براں پدا کہ بلوچ تہا بلوچ زالبول کدی چی برگ بوتگاں اور آئی ریزن چی آں، دروازگ کئے پچ کرتا۔ ایشترا ما کمو رندترا درائیں ڈیٹیل ءَ گپ کناں سرجمی ءَ۔ بلے دگہ یک جستے ہمدا آیگ ءَ کہ انی پدا نوکتریں حالے ما انوں اشکتگ ات کہ مطلب سردار عبدالرحمن کھیترانی گسا اودا ہوں جنی آدم چاہ دور دئیگ بوتگاں۔ نوں اے زمانگ ءَ، مطلب، ایش تو گوشت کرت کنے کہ ڈیجیٹل زمانگ ءَ اور مرچی ایش، چوش 2023 ءَ تو آیا اے پاسیبلٹی ہست ءَ چہ کساس ءَ تک کہ جنین برگ بہ باں یا کہ چو چاتانی تہ دور دیگ باں یا گار و بیگویسانی تہ کاں چست کنگ باں اور کس ہچ مہ گوشی، مطلب اسکالر ہوں خاموش ہیں، پروفیسر خاموش ہیں، ٹی وی خاموش ہیں۔ بوگ بوت و ہمے کاں، ہمے واسطہ بوگ ءَ انت، اے واسطہ کہ بوت کاں۔ مسئلہ ایش انت کہ ہما کہ پیپل آف کانشینس تو گوشے یا کہ باضمیریں فیکٹر سوسائٹی ءَ چنچو امپاور انت، چنچو طاقتور انت۔ پاکستان ءِ توکا و ہر کس زان، ما شما درو ہمودا رستگیں، اے کہ پوریں باؤنڈری کہ ایشی نام پاکستان انت، اے وہدے کہ برطانیہ دستا بوتا، ہما وہدا کہ برطانیہ شتا، برطانیہ ءِ واحد قومی ادارہ فوجی بوتا کہ اے علاقہ منیج بکن، اودے اسپتال بہ باں، اودے اسکول بہ باں، اودے پارلیمنٹ بہ باں، گٹر لینڈ تک بہ باں، ہرچی بہ باں، ہما فوجیانی سہولت ءِ واسطہ اڈ بوتگاں۔ نوں آئی ءَ روگ ءَ رند ہما واحد قومی ادارہ ہما پیما سنبھالگ ءَ انت، ہرچی کہ ہمائی انٹرسٹ سوٹ کن۔ وائس آف ریزن ءِ ہچ پیمیں جاگہ نیستیں، گنجائش نیستیں، یا ہرچی کہ پولیٹیکل اسپیس یا سوشل اسپیس ءَ تہنا مداری ایں۔ آئی مداری ءَ اے لیب ءَ برے عمران خان ءِ ذریعہ کنگ بی، برے قادری ءِ ذریعہ کنگ بی، و برے بے نظیر ءِ، و برے کئی، برے کئی، برے مہنگائی مین ایشو ایں، برے روزگار مین ایشو ایں، برے وائسانی ٹیپ کنگ مین ایشو ایں، ایشوز ہم بدل بنت و لیبی ہم بدل بنت۔ پشت کپتہ ایش کہ اے دور ءَ وہدے کہ بلوچستان ءَ انکریں مسئلہ موجود ایں، جنین ءِ چست کنگ، جنین ءِ کشگ، اے انٹرنیشنل لیگلی اے پرچہ پاسیبل بوگا ایں، آنی سرا ملک ءِ قانونانی حساب ءَ واجہ عمران ءَ شرتریں مردمے ہبر کت نہ کن، منی انفارمیشن کمتر ایں۔ اگاں اے انٹرنیشنل انسٹیٹیوشنزانی گپ ءَ کہ پرچہ اے دارکائی نہ بوگا یا بگر بدار نہ بوگا، آنی سرا ہم منی ہیال ءَ مردم ہبر کت کن، ما ہم ہبر کت کن، عبداللہ ہم ہبر کت کن۔ اگاں سوال اسپیسیفک ایں کہ ملکی قانونانی حساب ءَ چونیا ممکن ایں، گڑا منی ہیال ءَ واجہ عمران شرتر گوشت کن۔ واجہ عمران، تو چے گوشے؟ ملکی قانونانی حساب ءَ پاسیبلٹی چی ایں؟ سر، پاسیبلٹیز اصل ایش کہ قانونی گپا جنگا ہاں، من چونکہ وکیلے ہوں، ما اکثر سنگتانا کلیئرلی گوشاں کہ جی منی چونکہ صرف اور صرف روزی روٹی ہے، اے نہ کہ ما انصاف خاطر ادا نشتگاں، انصاف ایکسپیکٹ بکنے، کوشش کنگا چیزے بو یا نہ بو الگ گپے، پر لا ءِ کہ گپا جنے، لا سے مراد اسٹیٹ لا، آ اسٹیٹ لا بلوچانی سرا، بلوچستانی سرا چکا اپلیکیبل ہے۔ وتی پریکٹسانی توکا وہدے کہ بلوچ اور بلوچستان نام کہتے، آئی ءَ چکا منیتے۔ مطلب، آئی جند لا گوشی، اچھا، اول تو ایشے کہ انچو تو کالونیل ایرا ءِ گپ جت۔ مصیبت ایشے کہ آئی سے کانسٹیٹیوشن کہ استا، آ سجے کالونیل ایرا ءِ گا۔ بلے آ 73 گوشیتی، 58 گوشیتی یا 62 گوشیتے۔ آ اے سجے کاپی پیسٹ آ۔ تو کہ گو تھرو کنے چاریں، ٹھیک، یک آئی ءَ پوائنٹ ءَ، یک سیکشن ءَ برٹش کانسٹیٹیوشن ءَ چہ زرتا، یکے سوئٹزرلینڈ ءَ چہ زرتا، یکے امریکہ ءَ چہ، یکے کینیڈا ءَ چہ۔ ادا چلو ریفرنڈم ءِ پروسیس ءَ استے، ایئرلی لا امینڈ بی۔ ادا سنچریز کہ گوستگاں بلے لا امینڈ نہ بوتا۔ اچھا، CrPC، criminal procedure code, PPC، Pakistan پینل کوڈ کہ کرمنل ءِ توکا پنشمنٹ کہ استے پروسیجر CrPC ءِ، پنشمنٹ PPC ءِ توکا بی، ایویڈنس کہ لیڈ بیتے یا قانونی شہادت ءِ۔ اچھا، اے کدی آ چہ اپلیکیبل ءِ؟ یک کہ 1898 آ چہ، دومی 1888 آ چہ، یعنی کالونیل ایرا ءِ گا اے نہ امینڈ بوتگا، نہ چینج بوتگا، نہ نوکیں چیزے استے۔ دومی ایشے کہ منی دعویٰ ہے، منی بالکل دعویٰ ہے، پاکستان ءِ توکا، انٹائر پاکستان ءِ من گپاں، چوشیں یک مردمے نے کہ آ لیجسلیشن کت بکن، یک ایشیں۔ ہما آئی کہ کونے لا ءِ، آئی وتی لا ءِ، آ لا ءِ توکا موجود ہے، کانسٹیٹیوشن ءِ توکا موجود ہے کہ جی ڈیموکریٹک اسٹیٹ ءِ کانسٹیٹیوشن ہے۔ تو سوال ایشے مارشل لا گڑا پرچا لگتگ، کیا جتا؟ اے آئی قانون اور پریکٹس اور قانون احترام ہے۔ آئی وتی قانون گوشے کہ تو یک مردمے آ چست کنے، ملزم ہے، ترا وانٹڈ ہے، دو قسم پدا، کوگنائزیبل، نان کوگنائزیبل، یعنی قابل دست اندازی ہے کہ پولیس ڈائریکٹ گپت کا، ایک مال ایک کیسا من ٹائمنگ اور چیزاں نہیں گوشت کہ پولیس ڈائریکٹ دست جت کت کا، برت کا، پدا FIR لاج کا یا مجسٹریٹ ہے، کورٹ اجازت آچے نو دست جت کا۔ اے آئی لا ہے، بلے کہ کیسان ما گندگاں پریکٹیکلی دگہ چیزے۔ حفیظ زہری ءِ کیس ءَ کورٹ ءَ بری کرتا، ایف I R لاج آئی ءَ وتی مرضی ءَ کرتا، چکر و چیر کنگی ءَ تیر کو، بری بوگی رندا نوں گیٹ ءَ آتکگ ءَ گوشی جی ما آئی ءَ چست کناں براں و نہ دیاں۔ آئی لا گڑا کجا اوشتات؟ 24 گھنٹہ ءِ توکا مردماں بیفور the court پیش کنگی ءَ، بیفور the court 24 گھنٹہ نہ، 48 گھنٹہ نہ کہ 24 روچ گوزیت یا پیشی نہ کنتے۔ تو لا ہر جاگہ کہ آئی دل لوٹی، آ لا ہارا مدا اپلیکیبل بی، پریکٹس ءِ توکا کہتے، دل نہ لوٹی تو آ گوشی جی انچو کہ زرداری وتی گپے جی قرآنی آیت و نیا کہ شما مارا ایک گپتگے۔ اے مشرفان چو گوشتا جی قرآنی آیت تو نے، زرداری گوشتا قرآنی آیت تو نے۔ نو بلوچ آرا یا دیگہ مردمان جی لا نہ مننا۔ جی اے قانونی دائرے توکا نیا ہاں جی، مطلب کورٹسانا کئے وائلیشن کنگا ہیں، مارشل لا کئے جنگا ہیں۔ دومی ایشے کہ اے پدا فردر کہ تو انچو کہ گراؤنڈ توکا اور اے جنی آدمانی گوما انچو کہ عبدالرحمن کیتران والا واقعہ ہے کہ شما گپا ہے۔ من ساری بھی شمس صاحب گوشت، نو بھی گوشگا ہوں کہ عبدالرحمن اور خان محمد درمیان اگر 100 قتلانی بھی حساب ہے یا 1000 قتلانی حساب ہے، مثال ہے اگر دشمنی استی چیزے درمیان وت زانا، آئی باوجود اے جنی آدمانی گوما، گونڈوانی گوما، ہر چیز کہ بوتا آ قابل مذمت ہے۔ لیکن فی الحال واقعہ و معاملات انچوشا، سینیریو انچوشے، اگر واقعی ایشی سرا کس فرینکلی گپ جنگ لوٹی تو منی پرسنل اوپینین، من دوشی بھی شتا اودا کمو وزٹ کرتا، مرچی روچا بھی ما شتگاں وکیلانی گوما وزٹ کرتا، منی آبزرویشن، منی ڈیبیٹ، منی ڈسکشن، تجزیہ گڑا بالکل مختلف ہے کہ آ سوشل میڈیا ہیں یا تقریرانی توکا ہے، مردمانی توکا ہیں۔ لیکن سلسلہ کجا چہ شروع بوتا؟ سلسلہ اے پیریڈا زرینہ مری آ چہ شروع بوتا۔ زرینہ مری گڑا کجا ہیں کہ یک ایشیں، اچھا، ماہلا چہ پیش رشیدہ زہری ءِ گوما بو، آ کجا ہیں؟ ٹھیک ہے، یا گچکے فیملی کہ پورا ابڈکٹ کنگ بو، نورجان ءِ بو، حبیبہ پیرجان ءِ بو۔ اچھا، سیکنڈلی، اگر گپ بلوچ جنی آدمی بہ بی یا بلوچ قوم اور انسانانی بہ بی، انچو کہ ماناز ءِ، کئی خان محمد ءِ جنکے کہ چہ جنے لوگی ءِ لوگ بانکے کہ چہ لاش ءِ آئی جنکے گے۔ اے لاشانی توکا، اے پیٹرن توکا، توتک ءِ لاشانی توکا چے فرق ہے؟ کمبر چاکر ءِ لاش اور اے لاشانی توکا چے فرق ہے؟ اگر فرق است گڑا ادا مردین چے اور جنین آدم چے اور اے چیز ءَ را پوائنٹ آؤٹ کنگ و چیز کنگ کہ جی اے وڑ بوتا و عبدالرحمن ءَ چیزا کرتا، انگت ءَ ایشانا قابل مذمت ہے، لیکن اسپیس رسگا ہیں، ہر حساب ءَ اسپیس رسگا ہیں، جی او ٹاک شوز کنگا ہیں، سلیم صافی کنگا ہیں، ایکس وائی زیڈ کنگا ہیں، لیکن آئی ءَ چہ پیش سرا ہمے جاگہ ءَ چکا کہ لاش آتکگ ءَ بوتگا۔ فرق، ادا فرق ما بالکل پرسنلی گندگا۔ آ بلوچ مسنگ پرسنانی لاش بوتگا، مسخ شدہ بوتگا، پولیٹیکل مردمانی بوتگا، اے کوریج، اے ڈیبیٹ، اے ڈسکشن آہانی تقدیرا نہ بوتا۔ من ہمے خاطر گو کہ منی ذاتی ڈیبیٹ ڈسکشن ہے، چہ ہمے اگر واقعی کسے ءَ اسپیس دا، من بالکل وتی گپا نہ جناں۔ منی آبزرویشن، منی ڈیبیٹ، منی تجزیہ مختلف ہے، لیکن سوائے خیر بخش مری صاحب ءَ من گوشت نہ کناں، اگر منی دعویٰ بھی نہ، منی دعویٰ نہ، من گوشت نہ کناں کہ نجی جیل بوتا نہ بوتا، باقی چک کہ بلوچ سرداراں، چک مزنیں نیشنلسٹاں، چک نام آہاں، من وت بازینانی بالکل نیشنلسٹ سرداراں، من بی ایس او ءَ بوتگوں، ہما ٹائم ءَ شتا دیستا، منا موقع رستا وزٹ کنگے، سجے سرداراناں نجی جیل ہستیں۔ سوائے خیر بخش ءَ من دعویٰ کنگا نہ، باقی شما سمجھگے کہ کئے کئے گڑا لسٹ ءَ گونا۔ سوائے خیر بخش ءَ من نہ دیستا، من نہ اشکتا، لیکن منی دعویٰ نہ۔ اے گپ ءِ سرا من اوشتاتگوں۔ باقی چکہ تئی مزنیں نیشنلسٹ بوتگا، چکس ہما نیشنلزم ءِ بھی پولیٹکس کرتا سردار بوتگا، نجی جیل ہستے۔ اچھا، طریقہ کار چے؟ انو کہ خان محمد ءِ یا فیملی ءِ یا دگہ بازینانی مرچی اسکا ڈیلی بنیادا جھالاوانا اے پریکٹسز ہستا۔ اے زانے چون کنا؟ اول تو سوال ایش کہ سردارانی گارڈ ءَ، منشی ءَ، نائب ءَ، ٹکری ءَ، مرچی ءِ دورا زانی ہما کہ زناکارے، قاتلے، کرایہ ءِ قاتلے، آ رو ایشانی گارڈ بی، چونیا بی کامن سینس ایش خانوادہ ءِ مردم گارڈ بوت کت کن، وڑ پرائیویٹ کسے آئی گسا کپتہ، ماہانی ماہ، سالانی سال، گد ہمودا، ورگ ہمودا، وپسگ ہمودا، بیٹھک ءِ توکا کپتہ، یکے کمرہ 20 20 مردم وپساں، اے سجے سردارانی گارڈ ءَ ایشانی مات ءِ پت ءِ کجا چہ پیدا بوتگ ءَ ہچ معلوم نہ۔ من باقاعدہ فیکٹس اینڈ فگر ءِ گوما بھی گپ جت کناں اور ثابت کت کناں۔ دومی، اے کہ سیاہکاری سو کالڈ کیسز با، آ مرد بھی سیاہکارے، جنکے آ سیاہکار کنا، مرد بھی ہمے سردارے گسا اے، نوں آئی گارڈے، نوں آئی ککے، نوں آئی منشی اے، نوں آئی نائبے۔ ہمے جنکے آ سیاہکار کنا، ہمے دگاہاں۔ شروع ءَ کہ سردار آئی ءَ چون یوٹیلائز کا الگ گپے، نوں آئی نجی جیل ءِ توکا۔ ایشانا باقاعدہ نکاح داں۔ نوں ادا چہ نسل بنتا، کس کچن سنبھالتا، کس گد شودگا ایں، کس مہمانانا نان دئیگا ایں۔ اچھا، پرائیویٹ جیل ءِ گارڈ و اے چیز مردمانا چست باقاعدہ کنا، جی فلانہ تئی خلاف رپورٹ کرتا، اسٹیٹ لا بالکل اودا گار اے کہ بابا رپورٹ تئی کرا، چون تئی کرا آتکا کہ جوڈیشری موجود اے، پولیس موجود اے، سی ٹی ڈی موجود اے، دومی تو کئے رپورٹ زرتا؟ علاقانی توکا نے، جی فلان سردار گارڈاں مردم چست کو، کسے آئی خلاف رپورٹ کرتا۔ جی ششک ءِ مسئلہ اے۔ اچھا، ششک دو قسم اے گا، ما پدا نہ سمجھگا، ما ہمے سمجھا جی کشت کشاری یک ششک پروفٹ ہستے، ہما مردم کہ آئی سنبھالی، سردارے یا زمیندارے انویسٹمنٹ ءِ پنچمی حصہ آ زوری، مالک ءَ ششمی حصہ دا۔ نا، اے کہ فیصلہ باں، سیاہکاری ءِ فیصلہ، قتل ءِ فیصلہ، ایشانی توکا بھی شش جرمانہ ءِ جی ششمی حصہ سردارے گی، ہما کہ کمپنسیٹ کا دیت ءِ بنیادا، آ ورثہ آنی اے۔ مرچی اے بلوچستان ءَ 2023 ءِ توکا 22 تاریخ ءَ بھی اے چیز بوگا ایں، جھالاوان ءَ بوگا ایں، ہر شہر ءِ توکا بوگا ایں۔ پیسر ما واجہ عمران ءِ گپ ءِ سر عبداللہ ءِ کرا روگ لوٹاں کہ اے بو پاکستان ءِ توک ءِ حالت کہ قانون ہست، آئین ہست، آرٹیکل نبشتہ بوتہ، بلے ہچی لاگو نبی۔ آیا پاکستان ایز اے اسٹیٹ جاگہے جواب دہیں یا نہیں، یا اگاں اے پیما کہ ریاست ءِ اندرونی ہرچی کہ ادارہ ہاں، پولیس ایں، جوڈیشری ایں، پارلیمنٹ ایں، آ وہدے ناکام بی، آئی اوبلیگیشنز چونا چی آں، چہ پیما کار کن گڑا اے اسٹیٹ انٹرنیشنلی یا چون ایگزسٹ کن؟ نوں ایشیں کہ ہمک اے ملک ہر چیز ایشاں کہ کنونشن دستخط کتگاں، یا ہمک 4 سال سرا یونائیٹڈ نیشن ءِ پیشی ایشانی بیتی، یونیورسل پیریوڈک ریویو، یک ورکنگ گروپ ایشانی ہمے کہ سائن کتگیں کنونشن ءَ و ہمے کہ ریٹیفائی کتگاں، یک اوبلیگیشن یا انسرا ہستیں، ایشاں چار و ٹپاس کناں۔ بلے پاکستان ءِ کہ یو پی آر ایں انوں، ہمے سالا بوتگا، بلے چدو پیش بلوچستان نیمگا یا بلوچ آرگنائزیشنانی نیمگا اے وڑیں ہچ وڑیں رپورٹے سبمٹ نہ بوتا ادارہانی تہا کہ بلوچستان ءَ انچو کہ مزنیں تعدادی ءَ مردم کشگ بوگا انت۔ پاکستان ہمے کنونشن ءِ سگنیٹری ایں اور ریٹیفائنگ ممبر اسٹیٹ ایں، انچو ٹارچر ءِ کیس بوتگاں، انچو ایکسٹرا جوڈیشل ایگزیکیوشن ءِ کیس بوتگاں، اے درستیں کمیٹیانی پاکستان ممبر اسٹیٹ ایں۔ او اے ہچ چشیں پولیٹیکل آرگنائزیشن یا ہیومن رائٹس آرگنائزیشن ءَ اے وڑیں سبمیشن ءَ نہ کتا، پہ ہمے واسطہ ہمک وہدا پاکستان ءَ کلین چٹ ءَ رستگ و چودا در اتکا۔ پدا یو این کہ ہستیں، یو این ءِ اور یو این ءِ جند سکیں کمپلیکیٹڈ ایں، آئی اسٹرکچر ءِ بدقسمتی ءَ یونائیٹڈ نیشن نہ یونائیٹڈ ایں، نہ نیشنز ریپریزنٹ کن، اے تنر اسٹیٹ ءَ ریپریزنٹ کنگا ایں۔ جی۔ اقوام متحدہ قومانی ادارہ نہ ایں، ریاستانی ایں۔ بالکل، یونائیٹڈ نیشن نہ یونائیٹڈ ایں، نہ کہ ہستیں نیشنز ءَ ریپریزنٹ کنگا ایں، آ اسٹیٹ ریپریزنٹ کن، اسٹیٹ ءَ ریپریزنٹ کنگا ایں۔ اسٹیٹ ءِ توکا مختلفیں قوم آباد ایں، اور ہر یک قومی اودا مختلفیں ملکانی توکا مختلفیں مسئلہ، مختلفیں گورنمنٹل اسٹرکچر موجود ایں۔ پدا یو این ءِ جند ءِ اختیار کہ ہستیں سک لمیٹڈ ایں۔ مئے کرا ملکا، یو این ءِ کہ ما گپا جنیں، آ سکیں مزنیں ادارے و یقیناً کہ ہستیں دنیا ءِ مستریں ادارہاں چہ یک ادارے، بلے آئی ءِ اتھارٹی کہ آئی ءِ مینڈیٹ سک لمیٹڈ ایں۔ بالفرض اے وہدا یونائیٹڈ نیشن ءِ ورکنگ گروپ آن انفورسڈ ڈس اپیئرنسز ءِ ریکویسٹ پینڈنگ ایں، پاکستان ءِ واسطہ اجازت نہ دیگا ایں، شت نہ بوگا ایں۔ یونائیٹڈ نیشن ءِ ایکسٹرا جوڈیشل ایگزیکیوشن ءِ ورکنگ گروپ ءِ ریکویسٹ پینڈنگ ایں، پاکستان ءَ اجازت نہ داتا وزٹ واسطہ۔ کمیٹی اگینسٹ ٹارچر ءِ ریکویسٹ انگا پاکستان ءِ کرا پینڈنگ ایں، شا ریکویسٹ کتا کہ مئے کرا رپورٹ ہستا، ما رپورٹ رسگا ایں، ما آہگ لوٹیں و انویسٹیگیشن کنیں، یک فیکٹ فائنڈنگ کمیشن ءَ دیم دیگ لوٹیں، اے انگا پینڈنگ ایں۔ دومی راہ اش انت کہ پاکستان ءِ یونائیٹڈ نیشن ءَ چہ ابید اے گوں دنیا ءِ مختلفیں ملکانی گوما مختلفیں ایگریمنٹانی بنیاد ءَ انگیج انت۔ مثال ءِ ہبرا پاکستان ءَ جی ایس پی پلس اسٹیٹس ہست انت۔ جی ایس پی پلس اسٹیٹس ءِ جند یورپی یونین ءِ ڈیولپنگ ملکانی اسٹیٹس ایں، بلے آ کنڈیشن ایں 27 بیسک ہیومن رائٹس انسٹرومنٹ آں گوں۔ او اے سال ءَ پدا کستیں پاکستان ءِ جی ایس پی پلس ءِ ہم ریویو بوگ ءَ ایں۔ نو اے ملک کہ جی ایس پی پلس اسٹیٹس اش رسی، اے وتی پروڈکٹ آں اے مارکیٹ ءِ توکا، یورپین مارکیٹ ءِ توکا وداؤٹ ٹیکس یا ٹیکس ءَ چہ ایگزمپٹ آں ادا بہا کت کناں۔ نو اے یک بلاہیں ریونیو جنریٹ کن۔ پاکستان جی ایس پی پلس ءِ تحت سال ءَ 12 بلین یورو آئی ءِ ریونیو جنریشن ایں، اے یورپین مارکیٹ ءَ وتی پروڈکٹ ءِ بہا کنگ ءَ۔ او اے جی ایس پی پلس اسٹیٹس ءِ جند کہ استیں گوں اے بیسک ہیومن رائٹس انسٹرومنٹاں گوں بندوکیں کنڈیشن ایں۔ اگاں تو ایشاں وائلیٹ کنگ ءَ ئے، آ ملک ءَ را اے حق نے کہ جی ایس پی پلس اسٹیٹس ءِ رسیت۔ بلے پدا بدقسمتی ءَ تاں روچ ءِ مرچی ءَ جی ایس پی پلس ءَ ہچ وڑیں آرگنائزیشن ءَ ہچ اے وڑیں سبمیشن نہ کتگ کہ تئی جی ایس پی پلس ءَ اے ملک کہ تو اے اسٹیٹس داتا، اے ملک ءِ اے وائلیشن کہ مئے بلوچستان توکا کنگا انت۔